بنت چہ تو دور منا سکی گمی، کہ کراب کراب دل موسمی۔ مبنت چہ تو دور منا سکی گمی، کہ کراب کراب دل موسمی۔ وش اتک مڑاداریں چاروکاں، ہر جاگہ سلامت بات ئے، ہچ گم و سکی مگندات ئے۔ مرچی پدا چو مدامی وڑا ما وتی مراگش ءِ توکا یک جوانیں گشندہ لوٹائینتگ کہ آئی ءَ گوں وتی وشیں توار ءَ گوں وتی گوشداروکاں ءَ متاثر کتہ و آئی ءِ یک دوستیں واجہ، یک سنگتے، کوہدہ مہراب اسحاق کہ آئی ءِ منت ءَ چہ مرچی ما اتکگیں گوگدان ءَ، واجہ نعیم ایسپ ءِ دیوان ءَ۔ واجہ نعیم ایسپ، ترا وتی ما مراگش ءِ توکا وش اتک گوشیں۔ کلاں چہ پیش تو وتی پجار ءَ گلیں چاروکاں دیما وت بکن، تو کجا نشتگ ئے، کجا جہمنند ئے؟ منی پجار اش انت کہ منی نام نعیم یوسف انت اور منی کماش نام علی محمد انت اور من یوسف وتی یک تخلصے پر کتہ وتی واسطہ وت نا حلال۔ اچھا۔ اور من گوگدان ءِ باشندہ آں۔ چہ نوں شروعات ہمے تئی فیلڈ ءِ نیمگا کائیں کہ اے گشندہی ءِ حب و واہگ ترا چون بوتا؟ نوں چاگرد ءِ توکا کار سک باز ایں۔ جی۔ یک جاگہ مستری گری کن، یک جاگہ لوگ بندی، بلے اے گشندہی ءِ اے سوچ تئی توکا چون نیات؟ سوچ من توکا اے وجہ چی اتکا کہ من زیادہ گانا زیادہ گوش داشتا۔ مزنیں گشندہ بوتا، عارف بلوچ بوتا، نورخان بوتا، نورخان بزنجو بوتا۔ اور انوگیں دور کو زیادہ من شاہجان بھی باز گوش داشتا۔ اور اشانی گوش دارگا چی منی حب بڑھتا۔ اور من ہمیں لوٹتا کہ یعنی من یک چیزے، یک گشندہ جوڑ بباں۔ اور اے وہدا چہ من اسکول ٹائم بھی، اسکول وانگا بوتاں بھی ہمیں باز شوق منا بوتا۔ ہر ٹائم ما اتکگاں ادا بچکے ساتھی سنگت گون بوتاں، ما شتگاں ادا اے پشتا، کوہانی پشتا، دگہ چگرداں، جنگلاں چہ نشتگاں، انچی ڈبی مبی گون بوتا، وتی گانا جتا۔ ما زیادہ شوق بڑھتا۔ اور اندر منی ہمیں حب بو کہ یعنی ما یک کلبے توکا داخلہ بزراں اور اے وتی شوقا دیما ببراں۔ اے ترا چو یات بی کہ اے کجام سال ات، کجام وہد ات کہ ترا اے وڑ گلوکاری سک شوق ات؟ منا شوق ءَ 2007 ءَ تک منا شوق بوتا باز، 2007 ءَ۔ اور پدا ناصر خان یک ہستیں مئے پٹھان کورے نندوکیں، ما آئی ءِ کرا چی سرگم لتیں سکتگاں، استاد عبدالستار ءِ اے شاگرد بوتا، یک شریں جوانیں شاگرد بوتی۔ ما آئی کرا لتیں سبق در برتا سرگم۔ اور ایشی چی بعد استاد جمیل مگسی اتکگا تربت توکا یک کلب کشتی اندازہ 3 ماہ تک۔ ما ہمائی ءِ کرا اے 2008 ءِ گپیں۔ 2008 ءَ ما ایشی ءِ کرا 2-3 ماہ ادا چی لتیں سبق در برت اور استاد شت پدا کراچی ءَ۔ پدا من ہمے لوٹے کہ من کراچی ءَ برواں، منی شوق ہمینچو زیادہ کہ من برواں کراچی ءَ۔ ترا یعنی کہ گیشتر بوان بو، استاد زیادہ بو، منی شوق سک باز ءَ۔ اچھا۔ اور من شتاں اودا استاد جمیل مگسی در گپت۔ پدا کراچی ءَ؟ کراچی ءَ۔ ہاں۔ پدا استاد منا بو استاد ستار کلب ءَ۔ اچھا۔ اے پری استاد ستار وفات بوتا۔ اچھا۔ آئی ءِ استاد کلب استاد شوکت مراد ءَ گونے۔ اچھا۔ گڑا منا برتے ہمائی کرا، اے 2009 ءِ گپیں۔ اچھا۔ پدا 8 ءَ ادا شتاں، پدا ما 2009 بو، ما شتاں ہمودا۔ گڑا استاد ستار کلب ءَ شتاں، گڑا استاد شوکت مراد ءِ کرا من داخلہ زو، آئی کرا چیزی وقت من گوازینت۔ گوازینت، پدا ایشی چی بعد، پدا اودے حالات بھی سک باز خراب اتاں، بلے منی شوق ہستا۔ حالات سک خراب اتاں، روگ نہ بو۔ بلے پدا بھی من وتی شوق ءَ انگا شوق ءِ وجہ چی شتگاں۔ اچھا۔ پر اندا زیادہ مزید حالات ءِ وجہ چی گڑا ما دراتکاں استاد غلام مرتضی ءِ کرا اتکاں پرانا گلی مارا۔ اچھا۔ 2010 تک ما ادا وتی یعنی فیلڈ دیما بو۔ اچھا، نوں یعنی کہ 2010 دیم تو ہما نوں اتکگے پدا وتی گوگدان ءَ بزاں مکران نشتگے نوں۔ جی، ما 2010 اودا سکے۔ ہاں۔ اور پدا ما 2000 وتی 15 نا ما وتی کیسٹ کو۔ یکوئی ما بھی پریکٹس ءِ شوق ءِ یعنی کہ تو پدا انچو قابل بوتے، گڑا ترا استاد اجازت دا کہ وتی یک نوارے بکن، نہ کہ شوق ءِ پدا تو کو۔ استاد اجازت، استاد اجازت، خیر ما اے چیزا نہ گوشاں کہ ما اجازت گپتا۔ ہاں۔ استاد ابھی منا اے گپ نہ، اجازت نہ دات کہ تو کیسٹ بکن۔ کیسٹ بکن۔ ہاں۔ خیر ما وتی شوق ءِ وجہ چی کیسٹ پدا کو۔ اچھا۔ بلے کلب ہم استاد کرا شریں رنگیا، شریں وڑیا استادن کرا بوتوں۔ گڑا اے تئی کیسٹ اولی کہ اتک قوم ءِ دیما، گڑا پدا قوم ءِ تاثرات چی بوتاں؟ ترا دل بڈی دے کہ دل پروش کو، چی رسے قوم ءِ نیمگ ءَ ترا؟ اچھا، مئے بلوچ قوم ءِ توکا اے چیز ہست ایں۔ چند مردم ترا گوش داری، ہاں۔ شریں رنگے ءَ ترا دل بڈی داں۔ ہاں۔ شریں وڑے ءَ ترا آ گوش کہ دیما بیائے۔ او انچیں مردم ہستیں کہ آ ترا انچو دل پروش کن کہ تو گوشے ما اے فیلڈ ءَ مرچی نہ زی یلہ داں۔ اچھا، یعنی کہ دل پروش کن سک۔ جی ہو۔ یعنی کہ دل پروشی چی یا قوم ءِ دیما گپ چی کاہنتیں؟ یا کہ ترا گوشیں تو گلوکاری فٹ نہ ئے، ترا گلوکاری رنگ گون نے یا کہ ہمے رنگ ءِ گپ گوشاں مردم؟ اچھا، مستیں چیز اشیں آ گوش داشتہ ہاں، یک مثلا عارف بلوچیں، شاہ جانیں، مثلا اے مارکیٹاں دیما اتکاں، ہاں۔ مرچی باندا دیما آنا، استاد نورخان بزنجو بوتا۔ ہاں۔ نو اشانی گانا یک گوش داشتگاں، یک دگہ یک مثالے، انو تو روے یک زروالیں مردمے، ہاں۔ یک ہوٹلے ءَ روے، تو روے ترا وشتریں وراکے ورے نا، ہر ٹائم ہاں۔ لوگا بھی روے وشیں وراک ورے، ہاں، ہوٹل ءَ روے وشیں ہاں۔ وراک روے، نو تو اچانک یک جاگے روے، غریبی لوت سر کپی، ہاں۔ ڈالے بیاری تو شے اے مزہ نہ دار نا۔ مزہ نہ دار، ہاں۔ نو تو اے چیزا دوست نہ دارے، یا سبزی بیاری شے دوست نہ دارے۔ ہاں۔ مئے گوشندہ پڑ ہمیشی کہ یعنی تو یک شریں گوشندہ یا گوش کوئی یعنی کہ گوشت وارتا۔ او نوکیں گوشندہ تو گوش بدارے، تئی دماغ توکا، مائنڈ توکا اے گانا فٹنگ نہ باں۔ ہاں۔ ہمے وجہ چی مردمان دگہ وڑ لگی۔ مردم دگہ وڑ لگی، ترا وہ ہمے بارا ڈوبارا۔ اور وتی علاقہ توکا مردم زیادہ مردم ڈوباری۔ ہاں، کیا پس چوک دیما دیما ہے تو نا۔ ہاں۔ تو دیما ہے، تو ہر ٹائم انو گوشی کہ اڑے تو کجا گوشندہ بلے منی خیال ءَ اے وڑ کنگی نہ ایں۔ چی عزت نہ دیا نا۔ ہاں، منی خیال ءَ اے وڑ کنگی نہ ایں، بلے چہ تئی علاقہ ءِ گیں یا کہ کئی چوکیں، کئی چوک نہ ایں، جی۔ یا کہ سیاہ یا کہ اسپیتے یا کہ کجا وڑیں مردمے۔ منی خیال ءَ آئی ءِ ہما فیلڈ، آئی ءِ محنت کہ ہما کنگ ءَ انت، ہمے ساڑاہگ لوٹی، آئی جند چارگ نہ لوٹی۔ بے شک، بے شک۔ ہم محنت آ فیلڈ آئی گونے، بلے پدا بھی یک مردمے اے چیز چارگ لوٹی کہ یک مردمے محنت کنگا ایں، آئی یک شوقے داشتہ، بعد اے شوقا دیمے برگے کوشش بکناں نا۔ ہاں۔ ایشی ءَ اے ساعت ءَ برگ ءِ کوشش مکناں کہ اے ساعت دو کپ بہ بیت۔ جی۔ اے ہمیچو جوڑ بدیاں اے ساعت ءَ کہ یعنی دراجتر بوان بیت۔ شرمند چاروکاں، شمئے علاقہ توکا ہر جاگہ مثل فنکاری ہستیں، یا کہ شاعری ہستیں، یا کہ گلوکاری ہستیں، بلے چاہے کجام وڑیں مردمے، آئی دلپروش مکنے، آئی صرف ہما جہد کنگا ایں، جہدا بساڑائے، پرچہ کہ اے ہمے کسانیں جہد شمئے ہما علاقہ کہ نشتہ، ہما علاقہ یک بلاہیں نامے داں۔ و عموماً اے وڑیں مردم شمئے دیما گوزن، بلے تئی ہمساہگیں یا کہ تئی نظراں چہ ساری کپتگ ایں، اے وڑیں جہدے کہ کنگا ایں، آئی ءَ دوست بدار، آئی ءِ کمک ءَ بکن، آئی ءِ دلبڈی ءَ بکن۔ نوں رواں دگہ سوالے نیمگا۔ نعیم یوسف، دگہ مطلب جست کناں کہ گلوکار یکی، جیسا کہ من گوشی من گلوکاری سکیں۔ جی۔ گڑا آ کجام بنیادی چیزاں کہ آ منا زانگ لوٹاں؟ آ وتی توکا منا پیدا کنگ لوٹاں تاکہ من گلوکاری سکت بکناں آئی توکا پدا۔ مستریں چیز اشیں کہ مستریں چیز لہیں۔ تئی توکا لہ بو یا سر بو، لہ سر دوئیں یعنی تئی توکا بباں۔ اگاں سر تئی کم بو، برز و جل بو، مثلا یکے تو چڑتگے سرا، یکے جل لے تئی سر وش نہیں۔ پدا بھی اے سکگ بھی یا استادے کرا یا شریں زانتکارے کرا تو روے، مثل باجے سکے، سرگم سکے، تئی سر برابر بھی لیول کے۔ ہاں۔ اور تئی لیت تئی توکا مبی، لیت بھی استادانی کرا کیت انت شر بھی، بلے لیت را الم ساری چی تئی توکا بی بی۔ و مزید تو وشتر بے تو اے چیزے شوقا دارے اور اے شوق تئی بالکل مکمل بی۔ یعنی کہ جب تک یہ کہ توکا لہ نبی آ اے فیلڈ توکا بازیں مشکلی گونا اتکاں۔ ہاں، لہ نبی تئی توکا تو بے، بلے یعنی وقت جنے۔ اچھا۔ باز وقت جنے۔ انچیں مردم ہستیں کہ اے توکا لہ نیستی و باز کوشش کن بھی، انگا لہ اے توکا قائم نبی۔ ہاں۔ اور باز ہستیں کہ سریا چی سریلا بھی اور سریا لہکارا بھی۔ پرچہ باز ما گوشندہ بوتا، گوں مئے سنگت بوتگاں، گوں ما امنیات بوتگاں۔ باجہ جنگ نزان ہچ۔ اچھا۔ بلے اسٹیڈیو باقاعدہ رواں، آئی لے برابر ہے، سر برابر ہیں۔ کیسٹ کو تو مرداں، چار پانچ کیسٹ مارکیٹ مردمانی اتکا۔ او، من تو، او، ساری گوں کہ لے سر اے دوئیں توکا ببنا، بلاہیں مستریں گوشندہ میں وجہ تا، یہ جاڑو بوتا، جاڑو تو لے سر دوئیں بالکل موجود بوتگ۔ موجود بوتگ۔ نو آئی آ ٹائم باجہ نہ جتا نا۔ ہاں۔ اے رپتے ہدا مرزی سبزل سامگی بوتا۔ ہاں۔ ایشا بھی باجہ نہ جتا۔ کہ باجہ بلکیں اے بٹنی بلکہ دست پہ نہ کو نہ جتا انت نا۔ ہاں۔ بلے پدا بھی آئی توکا سر انچو سریلا بوتا اور لے پدا انچو بوتا۔ ہرچ وڑیں ٹیکا بوتگاں، ایشی جتگاں۔ انچیں رنگے کہ مارکیٹ توکا بلاہیں نام اگاں کمائتگی۔ نوک باندیں گشندہ نوں ترا چارگا ہاں۔ جی۔ اگاں آ مثلاً انو سکگا ہاں، آہاں نا تو چی یعنی کہ سر و سوج کنے کہ آ چی اے فیلڈ توکا بکناں، آ شریں وڑیا سکاں کہ ایرا گوش بداراں، چے وڑیں گانا گوش بداراں؟ من ہمے لوٹاں کہ یعنی اول ما وتا گوشاں، ما وت بھی ہچ نزانیں، سرپد نئیں۔ ما نہ گوشاں کہ ما استاد ایں، ما بھی نوک باند ایں، بلے ما ہمے لوٹاں کہ یعنی ہر کس کہ مثل کہ اے شوقا داری، الم وترا اول لے سور ایشی توکا کہ باں، گڑا آ کہ گوشاں کہ من گشندہ بباں، گڑا آئی ءَ لازم استادے کرا لوٹی، سر و سوج کنگ لوٹی، آئی ءَ وتی وقت گوازینگ لوٹی۔ اے نہ کہ مرچی من شوق داشتہ، ما شما رو دو گانا کناں، سے گانا کناں۔ تو اے گانا بنائینے واقعی اسٹوڈیو جت کنے، اسٹوڈیو انچیں چیزے، اسٹوڈیو جنئے، پروگرام جنئے، بلے مستریں چیز اش باندا ترا یک مثالے پہ انچیں جاگہے ءَ دیوانے لوٹی، چیزے لوٹی۔ نوں تو چی جواب دات کنے؟ جواب دات نہ کنے کہ تو باجہ نہ زانے۔ نوں اگاں دگہ کی تئی باجہ بزوری تئی کشا بیاں، تئی بے عزتی۔ بے عزتی، ہاں۔ او اسپیکر تو شکن میکے دیما جنا، اگاں میک و اسپیکر کوہ درچکاں توکا کسا گون نبی، نزوراں گون۔ نوں ظاہر ترا ما باجے ردم گوما، یعنی ترا وتی پارٹی مشغول کنگی۔ اچھا، نوک باندیں گشندہ چون اے گیشتر گانا گوش بداراں کہ آہانی ذہن، آہانی چی پختہ بہ بی، سر پختہ بہ بی، آہانی لے پختہ بہ بی؟ زیادہ کوہنیں گشندہاں گوش بداراں، شریں مستریں گشندہاں گوش بداراں، زیادہ انڈین اردو گانا گوش بداراں۔ او ہما کہ لیکار بلاں استاد چہ انڈیا گانا تو گوشدارے، انڈین گانا گوشدارے، او بالکل وت سریلا لیکار بلائیں شریں آوازے تو نوں آئی گیگانی حسابا تو بجنے نا، تئی لے بھی صحیح بی اور سر بھی صحیح بی، تو یعنی بالکل تو شریں رنگیا دیما اتک کنے۔ تو ادا نوں انڈیا فنکارانی گپ جا۔ جی۔ نوں مئے بلوچ و انڈیا فرق، یعنی کہ فنکاراں تو فرق چی ایں؟ تو باید ایں بلوچی ءَ تو فنکارانی مثال بداتیں۔ ادا لازم یک بچا یک بلائیں گیپے و بلائیں گپے است، اے گپ تو پدر بکن۔ مستریں گپ اش انت کہ انڈیا ءِ مثل فنکاریں آن وتی عبادت جوڑ کتا اے میوزک نا۔ اچھا۔ آنو 8، 8 گھنٹہ، 10، 10 گھنٹہ، بلکن 24 گھنٹہ، بلکن پورے روچا گوازینا ہمے میوزک سرا وتی ریاض توکا۔ ہاں۔ 24 گھنٹہ یعنی وتی عبادت جوڑ کتا۔ مئے بلوچی توکا اے چیز نہیں۔ اچھا۔ مستریں چیز اش انت کہ انو من یک شوقے داشتا، من ہما ٹیم گانا جنگ ضرورت ایں اسٹوڈیو، من ہما ٹیم من باندا پونشی ضرورت ایں۔ من مرچی دو روچ تو تیار کیں۔ اے تیاری نہیں نا۔ اچھا۔ نوں انڈیا مثال من ترا حساب دیگا نا کہ آودیں مثال پہ یک شریں پختائیں چیزاں، آواز نا، آ بریں سالے، 2 سالے، 3 سالے محنتیں۔ ہاں۔ یکیں گانا 2، 2 سالا، 3، 3 سالا محنت کنا۔ ظاہر گوشدار گما قرض نا۔ ہاں۔ انو بلوچی توکا گوشدار، بلوچی چیز تو گوشدار، عارف بلوچ ءَ گوشدار، نور خان بزنجو بوتا، ہاں۔ نور علی، بلے تئی گپا ببخش مکم کاٹاں۔ جی۔ بلے تئی انڈیا توکا یک انچیں زمانگے بوتہ، بلکہ انو انگت تک چلگا ایں، بلے تئی فیض محمد فیضک بہ بی، جاڑک بہ بی، ہمشانی مثال انڈیا توکا دیگا ہاں۔ او انڈیا بازیں فنکاراں ہمشانی سوت بھی گوشتگاں۔ بالکل، آ گڑا شر ہم۔ او یعنی کہ وجہ چی ایں کہ انو مئے فنکارانی سوت ہم آہن دفعہ اشکنگا نیاں، بلے فیض محمد فیضک لیلا و لیلا انڈیا بازیں گشندہاں گوشتا۔ و تئی چائنائی بازیں میوزک کار بوتگ، من دیستگ ہمے گانا جنگا ہاں۔ بچا انچیں دھن کہتیں، اے فیض محمد فیض ءَ جاڑک بی، فیض محمد فیض بی، مثل ایشاں یک کوہنیں چیزاں، اے انچیں دھن، انچیں چیزی کہ یک قدرتی چیزی نا۔ ہاں۔ اے انچیں مردم تری ہرچ وڑیں بی، انچیں بلکہ انگریزی نزان، تئی زبان نزان، ہاں۔ بلے تئی اے میوزک دوست بی، آئی تئی طرز دوست بی۔ آ مجبور بکن، آئی مجبور کن کہ آئی دماغ توکا اے چیز پوترتا، مجبور کن کہ آئی گوش بداری اور اے چیزا ریپلائی بکن دوبارہ وتی زبان توکا یا دگہ وتی زبان چو انگریزاں بھی جتا، ہما ہمے گانا جتگاں بلوچی، ہاں۔ بلے پدا بھی وتی زبان توکا بلوچی گوشگاں تی، بلے پدا بھی بلوچی صاف نہیں، بلے پدا بھی وش لگگاں۔ ہاں۔ انچی دھن ہستیں ترا مجبور کن کہ من گوش بداری۔ اچھا، انویں دور توکا تو چوشیں گشندہ گندگا ئے کہ فیض محمد فیضک ءِ جاگہ ءَ، جاڑک ءِ جاگہ ءَ، او ہمے یعنی کہ پارٹی ءِ جاگہ ءَ بگیت تو اشانی سوتاں ڈنی مردم جیسے کہ انڈیا ایں، چائنیز ایں، دگہ ملک ءِ مردم بگوشاں، انویں دور ءِ گشندہ انت تو اے وڑیں مردم گندگ ءَ گشندہ؟ بلے تنیگتا من تک نہ گندگاں، بلے پدا بھی انگت چیزی گانا نوکیں گشندہانی، اچھا۔ نوکیں کوہنیں گشندہ، نوکیں گشندہ کہ چو دیونت کہ کوہنیں گشندہ جو شاہجان داؤدی صاحب ءَ یک گانے گوشتگ ءَ، دلبر تئی شہر ءَ چہ من دوراں۔ ہاں۔ اے حالا ما وت چائنیز دپا اشکتا، انگریزاں، ہاں۔ باز مردم گوشتا، پنجابی دپا اشکتا، حالا انڈیا بنگالی دنی، ہاں۔ بلے پدا بھی شاہجان دپا جو اے گان لگتا، اے بلوچی لفظاں ما گوشگا، ما وت اے ویڈیو وت دیستا۔ ہاں۔ انگریز، جرمنی، بلے چائنا، بلے کجا ہاں۔ جگہ بلوچی ءَ اے چیزے گوشگا۔ یعنی کہ اے تئی اے زبان ءِ واسطہ یک بلائیں پہ وشیں ہبرے پہ بلوچانی واسطہ باز کہ وشیں ہبرے کہ یک ڈنی درآمدے دے قومی مئے زبان ءَ گوشگا، اے بلائیں خوشی گپے۔ بلے دگہ یک پرکے ما باز دیستا وتی فنکارانی توکا و ڈنی فنکارانی توکا۔ ڈنی فنکار ما دیستا پورا صاف پلگاراں۔ جی۔ وتی میوزک ءِ توکا و مثلاً باجا دیما ننداں، باجا شر صاف کناں، شوق کناں، آہانی جند بھی نہ کہ منشیات، نہ دگہ چیزے سسٹمے، نہ کہ سگریٹے، نہ کہ جیمے، نہ کہ گٹکے۔ جی۔ و مئے بلوچ اکثر فنکار ما دیستگاں، باجا کشا ایریں، کشا دنیا جیم ایراں، شیکر ایراں، گٹکا دپائیں گانا جنگا ہاں۔ من دل ءَ مئے یک پشت ءَ کپگ ءِ میوزک ءِ مئے گشندہانی یک مزنیں وجہ منی خیال ءَ یکے ہمیش انت۔ من تو ساری ءَ گونا من ترا گوشیں اے بلوچ کما اے چیز وتی شوق بنائینتا۔ ہاں۔ اے آئی ءَ وتی زندگی ءِ واسطہ اے نہ گوشتے کہ من جوڑ بن شریں آوازی من گوشیں شریں ما یک میوزکارے بہ باں۔ میوزکارے بہ باں۔ اے چیزے سوچ نہیں شتو گانا، بس آئی گانا جنگی، ہاں۔ اے جیم، اے نشہ، اے شرابی، ہر چیز بھی وتی شوق بنائینتا۔ ہاں، بس دیم ءَ منا شراب موڈا انو جیں وشتر ہاں، جی، بس ہاں۔ انو مردم گوشن کہ یعنی اے شراب ورگاں، اے وشتر جاں۔ انچیں مردم و نوک بانداں شراب ورگاں وتی لجے واسطہ کہ من ہچو پبلک دیما رواں، من لج بپروشی۔ ہاں، منی خیال ءَ اے لج سامان نہ۔ لج سامان نہ، نا۔ تو ہاں۔ انڈیا تو کا ہرچ وڑیں مثال انڈین کجام بھی یک فنکاری کنے ڈنڈی، مثال پہ آئی شراب تو کا نشہ نہ بوتا نہ جتگی۔ ہاں۔ او یک گونڈی گوشندے، اود پہ دومی گپ ایش انت کہ مثلا انڈین تو یا لنگی بہ بی یا کوری بہ بی، آئی ءَ گوں اے چیز ءِ واسطہ نہ داری، پن ءَ، آئی ءِ پن است، آئی ءِ آواز سریلا گونی، آئی بالکل اسٹیج سرا کاراں، آئی ءَ عزت کناں، شریں رنگے توکا، آئی کشا بلائیں اے پنکاراں اوشتاتگاں، آئی دلبڈی دیگاں کہ آئی مزید، آئی شوق دیما بروتیں۔ نعیم جان، دگہ یک جستے من ترا کناں۔ جی۔ بوت کنت اے واسطہ یک مشکلیں جستے بی، بلے اے مئے ذہن ءَ اتکگ، ما خواہش کہ ما ترا ایشی ءِ جستا بکنیں۔ جی۔ چہ بازیں شعر ہستاں کہ یک گشندے گوشتگاں۔ گوشتا مارکیٹ اتکگ، وتی طرزا گوشتگے، وتی وشیں آوازا گوشتگے۔ جی۔ بلے پدا ہمے شعرا دگہ گلوکارے، دگہ طرزے گونا پدا وتی آوازا گوں گوشیت، نو مارکیٹ یلہ داں۔ نو اے دا، اے درمیانا چی بزاں آ گلوکار گوشیں، ایشیا وشتر نہ گوشتا، من وشتر گوشگا ہوں نے۔ ایشی بچہ، بابت تو چی گوشے؟ اصلا غلط ایں۔ پرچہ یک شاعرے شریں لبزانی گما، یک محنتے گما وتی لبزاں کمائینی۔ ہاں۔ دنتیں گشندہ، گشندہ پدا بر چنچو ٹیمبا تک وتی وہداں می شعر سرا زوال کن، اے ہاں۔ دھنے بنائینی خوبصورت، اے دھن کہتیں دنیا دیما، پبلک دیما کہتیں شنگ بی، شریں رنگ یا گوشدارگ بی۔ ہاں۔ پدا نو دومی گشندہ بادیں چیزاں مکن کہ ما اے گانا ایشی جتا، مثلا سینئر ہاں۔ استاد جتا، عارف بلوچ جتا، ہاں۔ یا کہ ما شاہجان داؤد صاحب اوشتا، یا کہ ہاں۔ جاڑوکا اوشتا، یا کہ سبزل سامگی۔ ہاں، سبزل سامگی آ، مثلا تو یک وڑے ہستیں کہ سبزل سامگی زیں گوشتا، یا مثلا رپتیں چیزا جاڑوکا گوشتا، ہاں۔ تو گوشی کہ ما اس کا کوہنی رنگے ما کموشی تازہ کئیں ہاں۔ کہ آئی نام زندگ بی۔ بی بی، ہاں۔ اے چیز ہستیں بوت کن۔ مثلا کہ انو است و حیاتیں گشندہ گوشگاں اے چیزا دوبارہ اے چیز ریپلے بہ بی، ہاں۔ اے چیز مزہ نہ داں کہ آ، اے ظاہر ذہن چہ ہمے کاری کہ آئی ءَ بلکہ اے وڑ گوشتہ، ما بلکہ وشتری گوشت، پبلک منا زیادہ کمنٹ کن، ہاں۔ گوشداری کہ وشتری۔ بلے اے چیز غلط ایں۔ یک گشندہ یا مستریں گوشتہ، عارف بلوچ یا دیکھے گوشتہ، آئی وت نامی بلائیں کمائینتا ہمے گانے پوشی تو پہ دوبارہ ایشی گوشے ترا ہچ زیب نہ داں، زیب نہ داں۔ نمدے دگہ یک چیزی ما دیستگ کہ ما سنگتے ہمراہ تا نام نگر مشتگ اتاں اسٹوڈیو ءَ۔ جی۔ اسٹوڈیو سے پتہ نو یا سنگتے گوشتگ کہ ما ترا 20,000 روپی دیں، یک شعر نو اللہ بزن لکھتا کہ اچھا۔ کہ اے شعر من ناما کن۔ گڑا اے مرد اشتا اسٹوڈیو گوشتا، باقاعدہ برابر کتا، ٹریک بنائینتگاں، ووکل کتا۔ اے مرد بزاں بجتا کہ انو منی کرا پیسہ نہیں۔ اچھا۔ کہ من ترا نو دات نہ کہ شعر نو بارے کئی ہیں۔ نوں دگہ یک سیڑا دات کہ بھئی من ترا 20,000 روپی دے، شعرا منی نام ءَ کن۔ اسٹیڈیو شو صرف ہما مرد یکیں نام لبز کشے، پدا اے مرد نام مان کو توکا۔ اے شر نہ تئی شر اے عملے۔ چیز صحیح نہیں۔ ہاں۔ اے چیز صحیح نہیں کہ تو اے الان بالکل ظاہر ہے کہ اے تو بہادرتگیں شعر، یک پگتگیں شعر دیکھ کے گی۔ ہاں۔ تو انو پشکا ہوتیا دگری بکن، شلوار دگری بکن، راہ برو بازاریا، ہاں۔ تا ظاہر ہے مردم کلاگ گی۔ مردم اگر کلاگ تر نگی زبان سے گوشت نہ کہ بے ترا روک روکا چاراں کہ وکی ای وڑے نا۔ ہاں۔ نو یک چیزی تو مردمانی دیما، اسٹوڈیو دیما کائے، ایشی ناما در کنے، دومی ناما لگائنے، ہاں۔ پہ زرے واسطہ، ای و نقصی، ای و سرظاہریں چیزی نا۔ انو آ شاعر جند نزاناں کہ اے کیسٹ تو کجام شعر منی ہے نا۔ ہاں، ہاں۔ نو ہما ڈبہ چارتے اے شعر منی نام ہے، نزاناں کہ شعر جند مچی ہے۔ شعر نزاناں اور شعر نام ما ای وڑے مانا حرکت نزاناں کہ برے ما چو لکھتا چی مانا ایشی، ای وڑ ظاہریں بلوچی بھی نقص داں اور پاتے نام بھی خراب بھی۔ نعیم یوسف تو تہنا کہ نندے، جی۔ تو کجام گشندہ گیشتر گوش دارے و آئی چہ متاثر ہے؟ بچا من زیادہ من ترا ساری بھی ہمیں گپ جتگ کہ من عارف بلوچا باز گوش داراں، نور خان ءَ باز گوش داراں۔ اور من گوستگین آئی توکا چی منا محمد عبدالعزیز نے۔ اچھا۔ استاد عبدالعزیز، ایشی ہم، اے من سک باز گوش داشتا۔ اور منی کماش صاحب بھی ایشی ہر ٹیم من گوستگاں، لوگ دپا شتگاں، مئے لوگ ہمو دیمترا، یہ کم پشتا دگہ، یہ دگہ ہاں۔ زالے گپتا۔ ہاں۔ بلے ما ہر ٹیم اشارتا، ایشی ٹیپ توکا ہمیں عزیز پریں، ہاں۔ عزیز پریں استاد۔ ہاں۔ بس من وہ ہمیں چیزا، من پدا وت بھی ہمیں چیزا توکا من دلچسپی بوتا، پدا من ایشی آواز سک دوست بوتا بھی۔ اچھا۔ اور انوگی دور بھی شاہجہان بھی من باز گوش دارے ہاں۔ باز، پرچہ کہ ما مارکیٹ توکا یک شر نام یا کمائیں تا۔ اور شر رنگ اتکا، ما یہ باز گوش دارا۔ ما زیادہ ننداں گڑا شر الم گوش دارا۔ اچھا۔ اچھا، لیب و گوازی ءِ توکا ترا چون لیب ءِ گیشتر شوق است؟ لیب سک باز انت، کرکٹ ایں، فٹبال ایں، والی بال ایں، و دگہ لہتیں انچیں بلوچی لیب استاں۔ منا فٹبال ءِ چارگ ءِ شوق ایں، ہاں۔ اور کرکٹ ءِ کنگ ءِ وت شوق ایں، پرچہ کہ من وت کرکٹ ءِ یک شریں پلیئرے بوتگاں۔ اچھا۔ اور من شریں اوپننگ ءَ شتگاں، شریں کھلاڑی بوتگاں کرکٹ ءِ توکا۔ منا سک باز شوق بوتا۔ ہما پچ و پوشاک کجام کلر ءَ گیشتر ترا دوست بی، تاکہ تئی ہما پین بزاناں کہ نعیم یوسف اے وڑیں گد گورا کن، اے کلر ءِ گد گورا کن؟ چہ گد انچیں چیزے کہ ہرچ وڑیں گدے بی گورا کنگا وش ایں، بلے منا، من زیادہ اسپیتیں گدے، اچھا۔ سیاہیں گدے اور سبزیں سلور، اے چاریں کلر منا منی فیوریٹ ایں، منا سک باز دوست باں۔ اچھا۔ منی اسپیت اگر دیر من لازم اسپیت دو یک دو جو لازم پدا اسپیت ءَ گراں۔ اسپیت من زندگی تک من اوش سنبھالتا، منی اسپیت و سیاہیں گد منی کرا واسطہ۔ پرچہ اے دوئیں کلر من سک پسند آں۔ اچھا، نوں تو وتی ہمے گلیں چاروکان دیما تو وتی ورگ ءِ بابت ءَ بگوش، ترا تئی فیورٹ ورگ کجام ایں؟ کجام ورگ ترا گیشتر دوست بی؟ اچھا، ورگ بھی ہر کسی وتی گریبی گنجائشی ہم سے ہر چوڑ رسی، گوشت و مرچاں ہر کسا رسی، ہاں۔ ماہیگ رسی، بلوچی میں ورگ ہمیشہ سبزی، بلے منا سبزی شریں وڑے گرادہ بی، منا دوست بی پدا بی بھنڈی نے۔ اچھا۔ ہمیشہ بھنڈی باز، شو بھنڈا۔ ہاں۔ منا ہمیشہ باز سک شوقین آں۔ اچھا۔ یہ اگر توری در روچا پر بی ما ورم۔ دل نہ پروشی۔ ہاں، دل نہ پروشی، پرچہ کہ ما سک شوقین آں۔ ہاں۔ اچھا، نعیم یوسف، تو مارا بگوش کہ تو کجام وڑیں فلم چارے؟ بلوچی فلم گیشتر دوست دارے یا کہ ہندی فلم یا کہ انگلش چارے؟ و کجام وڑیں فلم ترا گیشتر دوست بی؟ چہ من ہرچ وڑیں فلم انڈین بوتاں چارتگاں، انگلش بھی بوتاں چارتگاں، بلوچی، بلوچی منی زبان ہے۔ ہاں۔ منا الم اگر مچاراں بھی منا چارگی۔ چارگی، جی ہو۔ او تئی بھی فلم بوتاں، ما شریں رنگے چارتگاں، شریں وڑے چارتگاں۔ او حفیظ لالے بھی شریں فلم بوتاں، ما شریں وڑے چارتگاں۔ منیر عطا ہے، او انور غلام ہے۔ او ایشانی فلم بوتگاں شریں، ما یعنی منی زبان بوتا، ما الم گوش داشت، چارتگاں و شریں وڑے ءَ، شریں رنگے توکا ما چارتگاں فلم چارتگاں۔ پرچہ کہ ما بازیں جاگہاں وزٹ کتا و بازیں علاقہاں شتگاں۔ جی۔ یک وہدے انچو بوتا کہ ہرچ لوگ ءِ توکا اردو ڈرامہ پر بوتا، اردو فلم پر بوتا، زالبولی بوتا یا کہ کماشی بوتا یا کہ مردینے کجام وڑینے بوتا، ہما ڈرامہانی یعنی کہ عادی بوتگاں۔ بلے مرچاں چیزے وہدیں کہ ما ہرچ علاقہ ءِ توکا روگا ایں، ہرچ علاقہ ءِ توکا زالبولی بی یا کماشی بی یا کہ ملائے بی، جی۔ ما چارتا بلوچی فلماں گیشتر چارگا ہاں۔ بل منی جندا سک باز دیستا کہ نوں مئے بلوچ قوم ءِ رجحان فلم ءِ حوالہ ءَ بلوچی نیمگا گیشتر مرچاں۔ مستریں چیز اش انت کہ ساریا بوتگاں اے موبائلانی ٹچانی سسٹم نہ بوتا۔ ہاں۔ اے ڈش و ہما ٹی وی بوتگاں، ٹی وی آنی توکا زیادہ بلوچی فلم کشوکائی چو بوتا، بلے یعنی آ وڑ نہ بوتا، بوتا وڑ سی ڈی آنی لیول بوتا، تا اچیں لوگ غریبان لوگ کس نہ بوتا، ٹی وی نہ بوتا، جی ہاں۔ انو آ فلم و ظاہر ہے کہ یک مثلا ہوٹلے کشتا کہ آئی ٹی وی جتا مردم پر اتکاں، گوشتا انڈیا بوتا، انڈین فلم بوتا۔ اور کراچی میں وتی اچھی مردم بوتاں، بلوچاں لوڑ بوتاں، زیادہ چلن ڈرامہ پر آں، چیزاں۔ بلے انو کی دورا ما انو جو کراچی شتاں چکر جتا، ما چارتا ٹی وی می وی سسٹم گار ہے۔ ہر کس موبائل گونے، موبائل دیما نشتگاں ڈرامہ چاراں۔ اور مئے بلوچی، بلوچانی توکا مثلا ہر کسی گونڈو بھی یا مزنی بھی یا زالبولی بھی، یا ہر چوڑیں مردمے بھی آئی موبائل گونے۔ موبائل توکا یعنی بلوچی فلم اور پر کنتے، بلوچی فلم چاراں، شر رنگے بلوچی فلم چارگ بگونے، یہ موبائل وجہ چی۔ اچھا۔ کہ موبائل، اچھا ٹی وی آنی سسٹم نہیں، اچھا موبائل کے ہستیں، زریں ہر چوڑیں فلم چارت کنا۔ بعد میں بلوچ زالبول بھی یا کہ کماش بھی کجام کہ بلوچ بھی بعد وتی بلوچی فلم ہم بچارے، وتی بلوچی گانا گوش بدارے، وتی بلوچی دیما ببراں۔ تو نعیم جان تو گلیں چاروکانا وتی آواز ءَ چہ یک جوانیں پربندے الہان کن پیش دار۔ ما انشاءاللہ اشکنائیناں شمارا نثار یوسف ءِ منی چارمی البم بوتا۔ نثار یوسف ءِ یک جوانیں پربندے۔ مبن چہ تو دور منا سکی گمی کہ خراب خراب دل موسمی۔ مبن چہ تو دور منا سکی گمی کہ خراب خراب دل موسمی۔ من ترسیں راز منی در کنے، تو گوں دزگوارا بر کنے۔ من دست مجا مکان گو بی، من چو مکان منا وش نبی، من چو مکان منا وش نبی۔ من چو مکان منا وش نبی۔ مبن چہ تو دور منا سکی گمی کہ خراب خراب دل موسمی۔ من چہ مردماں ہمیش کتا کہ تو چا دلا منا در کتا۔ من چہ مردماں ہمیش کتا کہ تو چا دلا منا در کتا۔ من میاریگاں، من ملامتاں، چہ تو دیراں انگہ سلامتاں۔ منا کیت بد وتی کندگاں، منا کیت بد وتی کندگاں، کہ من گوں تو زاراں زندگاں، کہ من گوں تو زاراں زندگاں۔ مبن چہ تو دور منا سکی گمی کہ خراب خراب دل موسمی۔ نعیم یوسف، تئی گونا نیاد سک باز وش ات۔ جی۔ مئے مراگش وتی ہلاسی نیمگا روگا ایں۔ گڈ سرا وتی گلیں چاروکانا چے پیغام دیگ لوٹے؟ من ہمے پیغام دیگ لوٹاں کہ ما اے شوق داشتہ، مارا اے شوق ءِ پشتا نہ سرکار زر دیگ ءَ ایں، نہ مارا عوام دگہ مارا واسطہ فنڈ جوڑ کتا۔ ما مئے وتی یک شوقے، ما ہمے شوق داشتہ کہ مارا چوشیں زرے رسگا نہ ایں، ما ایشانی پشتا سیر آباد نہ ایں، بلے مئے زبان ہمیش ایں کہ ما وتی زبان ءَ، وتی بلوچی زبان ءِ واسطہ گوشگاں، وتی بلوچی زبان ءِ دیم ءِ واسطہ گوشگاں کہ یعنی باندا یک مردمے مثلاً بلوچی گوشندہ گوشگاں کہ واقعی بلوچ گوشندہ، بلوچی گوشندہ ءِ توکا اور چوشیں وشیں آواز بھی اتکا۔ مارا خیر، ما اے چیز نہ گوشاں کہ ما ہاں مارا آواز است۔ شاہ جان عارفیں یا کہ دگہ ہر چونیں گوشندہ ہستاں، نوک باند گوشندہ وش گوشگاں۔ او یعنی وتی بلوچی زبان ءِ واسطہ گوشگاں، اشاں زر دگہ نہ رسگاں وتی است پشتا۔ بلے ما ہمے پیغام دیگ لوٹاں کہ مارا اگاں مثال پہ اے وتی نوک باند گوشندہاں یعنی کمک بکناں شریں رنگے ءِ توکا۔ اگاں کمک نہ کناں بلے مارا دلبڈی بدیاں کہ واقعی یا ہراب جنگا یا شر جنگا، بلے بوشیں کہ بھی تو باز جوان۔ کم از کم بلوچی چیزے گوشگا یا۔ او تو بلوچی چیزے گوشگا، تو منت بکن، بلے تو ہراب جنگا، بلے تو منت بکن، مزید دیما کائے۔ او شریں وڑیا، شریں رنگیا، یہ دلبڈی بداں۔ بل دگہ مداں، ہچ مداں۔ بلے دلبڈی بداں اور دلپروش مکن کہ باندا پدا ایشی دل بپروشی، پدا اگاں اے گوشی یار منا دلپروش کتے، بس ما یلہ دیاں، گڑا تئی زبان ءِ توکا یک حصہ کم بوگا۔ کم بی، ہاں، بالکل۔ یک حصہ بالکل کم بی کہ ترا یک مرد گوشندہ لوٹاں کہ ما دیما پر بہ بیں، وتی زبان ءَ چی یکی پر بہ بیں، تو پدا یہ کم کنے، وہ ظاہر ہے کم بی نا۔ اچھا، اے پدا یکے نہ بی، اے پدا بر چنچو مردم دل پروش کن۔ چنچو مردم پدا دل بھئی، اے قوم ءِ توکا ایشی زبان ءَ دیما مبر کہ اے قوم ءَ را وپا نے، اے دلبڈی نہ کن، اے دیما نہ باگوں، اے نیم راہ دروی ظاہریں، اے وتی پشت پدر بھی ہمے نصیحت کن، گڑا بزاں تئی بلوچی زبان دیما نہ رو۔ جی ہو، انو باز ما اشکتا گوش دارگا ایں، ما یہ لاکھ منت وار ایں۔ او انچیں مردم پدا بلکہ نوک باند کہتے ہیں بھی مئے کرا، ارے یار گوشندہ چون ما شوق داشتا، ما بھی سکھاں۔ ما زانی کہ منا یک دل پروش کتا، ما یہ گوشی یار ما کن اے۔ ہاں، فائدہ نہیں۔ او فائدہ نہیں کہ پرچہ مردم پشتا دل پروش کنا، مردم یک چوشیں، یک شی آوڑیں۔ منا ہمیں کیسٹ ما کتگا، منا یک مردم گوشتگا کہ نام گرگ نہ بی، مئے وتی علاقہ نے کم گستا ہیں۔ فیس بک توکا داتگ ات ہمیں چیز کہ تو برو نعت بجان۔ ہاں۔ نعت بجان، وجہ تو من دلبڈی نہ دیا، بلے من دل پروش مکن۔ تو منا گوش بدار۔ ہاں۔ ہر کسی وتی اندازے نا۔ ہاں۔ انو بلکہ ما سے چار برات ما تو سنگت ہیں، ہاں۔ یا جگہ ہمراہ ہیں۔ بلکہ ترا دگہ گوشندہ آواز دوست بی، گانا دوست بی، منا بلکہ دگہ کی آواز دوست بی۔ ستم لازم نہیں کہ منا ترا دوئینا یکیں دوست بی باں۔ بلے تو کم سے کم دلبڈی مارا نہ دیے، تو مارا دل پروشی گڑ مکن کہ مئے مثلاً اے سوچ، اے تب پہ گوشندہ نیمگا اٹکے دگہ جاگے بی۔ منت وار۔ تئی بھی منت واریں کہ تو مارا مرچی سلامت بات۔ شریں ٹیمے داتا۔ مہربانی۔ شرمند چاروکاں، اشت مرچی مئے دیوان ءِ مڑاہداریں واجہ و وش تواریں گوشندہ نعیم یوسف ات۔ و نعیم یوسف ءِ گڈ سرا کلو ہمیش ات کہ وتی راج ءِ ازمکاراں دلپروش مہ کن ئے، پرچا کہ آ پہ بلوچی زبان ءِ واستہ کاراں، پہ بلوچی ءَ کاراں، پہ بلوچی ءِ دیم ءَ برگ ءِ واستہ جہد کنگ ءَ آں۔ و آہاں ءَ دگہ مزدے رسگ ءَ نہ ایں، و آہاں ءَ دگہ سرکار ءِ نیمگ ءَ و نا کہ دگہ ادارہ ءِ نیمگ ءَ فنڈ رسگ ءَ ایں۔ و حقیقت ءَ ہچ رسگ ءَ نہ ایں۔ ما وت فلم جوڑ کنگ ءَ آں، ما وت پہ بلوچی ءَ کار ءَ آں، مئے مقصد پہ بلوچی زبان ءَ، بلوچی زبان ءِ دیم ءَ برگ ءَ ایں۔ و بایدیں مارا چو اے دگرے مردمانی وڑا دلپروش مہ کن ئے، پرچا کہ بازیں فنکارے کہ ما کوہنیں دیستہ، گڑا مارا الم گوں ما ایشاں گوں ڈیک وارتہ، مارا سر و سوج کتہ کہ اے قوم ءِ دیم ءَ تو ہرچی بکن، سر کن و پر کن و ہپ کن و ہچ، بلوچی گپے جناں۔ جی۔ و ادا تو ہرچی بکن، آخری ءَ تو اشکیں چادر ءَ بڈ ءَ کن ئے و چکر ئے، کس ترا جست ہم نہ کن۔ بلے ما بایدیں کہ اے جہد کنگ ءَ ہاں، و ما بایدیں وتی چکاں پدا اے گپ ءَ مہ گوشیں۔ کم از کم مارا انچو دلبڈی بدیئے، مئے فنکاراناں، مئے شاعراناں، تاکہ ما وتی چکاں بگوشاں کہ اے وفاداریں قومے، ایشی زبان ءَ دیما ببرے، تاکہ مئے چک وتی پشت پدا ہم انچو بگوشاں، مئے اے فیلڈ ءَ دیما ببراں۔ ہر جاگہ ءَ سلامت بات ئے، مئے پروگرام ءَ الم بچارے، مئے چینل ءَ سبسکرائب بکنے۔ مئے پروگرام توکا ہرچ ردی کمی گیشی بوتا، مارا پہل بکنے۔ انشاءاللہ دیمترا دگہ نوکیں مہمانے گونا شمئے دیما ساڑی باں۔ سلامت بات ئے۔ مبن چت دور منا سکی گمی، کہ خراب خراب دل موسمی۔ مبن چت دور منا سکی گمی، کہ خراب خراب دل۔